عرب اولاندا. شور یوخ. هه؟ علومی نه اوخویورسان؟ علوم. علوم. زیست. نییه؟ محیط شناسی، جاذبه. ائله اوزو قالمیشدیم. نئجه قویوم سن اوزو دا؟ علتی بودور کی، دریادا جاذبه یوخدور. جاذبه بیلیرسن نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ نیوتن آغاجین آلتیندا ایلشمیشدی. آلما زیپپیلتی ایله دوشدو یئره. دئدی: «پروردگارا، بو گؤیه نییه قئییتمه‌دی؟» گلدی یئره، دئدی: «آلا، قانون نیوتن. نیوتن مساوی نیوتن.» بو فورمولدور ها. بلی، بلی. نیوتن مساوی نیوتن تقسیم بر دو. بو دا اونلار آلمادا، بلی. آلما کی، نیرویی کی، وزنی وارد اولور، ارتفاعسیندان آزالیر، گلیر، دوشور، آلما یاری بؤلونور. آلما گلیر، گلیر یئره. اولور نیوتن دا. قورولوقدا. دریادا جاذبه یوخدور. نییه؟ یعنی دریادا آتسان آلما دوشمز ده یئره. دوشمز یوخ کی، جاذبه دریادا یوخدور. نییه؟ نییه؟ چونکی دریادا آلما سن گؤرمه‌سن. اونا خاطر. ایندی یعنی اهرده جاذبه هریسینن، اهرده چوخدور دا. آلما اولان یئرده جاذبه پاتدادیر. اورادا دا کی آلما یوخدور، جاذبه آزدیر. جاذبه آز اولان یئرده ده رشد نمو آز اولار. سن ائله او جور قالمیشدین. حیوان. بونلاری کل فیزیکی بیر دقیقه‌ده عرض ائله‌دیم. کل فیزیک یعنی بو. بلی ده. کلاً آلمایا فیزیک گئدیب گیریب نیوتونا، بئله آلمایا، او دا آلما. بو دا یادیندا دئییل ده هئچ زاد. هه؟ بو دا هئچ. بو دا هئچ. 66. دئنه بو دا هئچ. دئنه بو دا هئچ.